ديني يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي السلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أتاك العود يبكي وتذلل بين يديك واستعجلت يا حبيبي عندك الظبي النفور يا نبي السلام عليك يا رسول السلام عليك يا حبيب السلام عليك صلوات الله عليك سيدي يا رسول الله يا حبيب الله مدینار पाने चाहिए सलाम दे मिल दे दड़ैया देखा दाओ पर्दा उठाइया देखिबो नयन बरिया या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका सय्यदी या रसूल अल्लाह या हबीब अल्लाह उम्मत रा বাংলার জমিনে সালাম দে আপনার চরণে দেখা দাও একবার আসিয়া বেফানা উম্মত জানিয়া ইয়া নবী সালাম আলাইকা ইয়া رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك وصلوات الله على أحمد عدة حرف السطور أحمد الهادي محمد صاحب الوجه المنير